رحيم اڄ اسان سنڌ ترقي پسند پارٽيء جي طرفان عوامي پريس ڪلب ملير ۾ پريس ڪانفرنس ڪري رهيا آهيون ته بحريا ٽائون جيڪا هتي ملير ۾ ٺاهي ۽ سنڌي ماڻهن کي اقليت ۾ تبديل ڪرڻ جي لاء هڪڙو نئون اسرائيل ٺاهي رهيا آهن ان جي اندر اسان سنڌي ماڻهن جون ڪراچي جي مقامي ماڻهن جون زمينون آهن جيڪا هي بحريا ٽائون جي نالي ۾ ڳڙڪائي وڃي کائي رهيا آهن ڳڙڪائي رهيا آهن ته اڄ اها جيڪا سورهن 16800 ايڪڙ زمين جيڪي سپريم ڪورٽ هڪڙو فيصلو ڏنو هو ان تحت هئي پر اڄ بحريا ٽائون 60,000 ايڪڙ جي والار تي اڃا به وڌندي پئي وڃي پر کٽي نه ٿي جيڪا تيزي سان سنڌي ماڻهن جي ڳوٺن کي مسمار ڪري انهن ڳوٺن تي قبضا ڪري جيڪي به بحريا ٽائون جي وچ ۾ هڪڙي سنڌي ماڻهن جون آباديون ڳوٺ آهن انهن کي جڏهن معنيٰ ڪوٽ ڏنا ويا ته هي توهان جا ڳوٺ آهن مقامي پر اڄ ان ڳوٺن جون بجليون بند آهن پاڻي بند آهن اتان جي ماڻهن کي تنگ ڪري ڪڍيو ٿو وڃي ۽ انهن کي ڳوٺن مان بي دخل ڪيو ٿو وڃي ان خلاف ته هاڻي تازو بحريا ٽائون جيڪا 16800 ايڪڙ تي جيڪو سپريم ڪورٽ جو فيصلو آيو ان ۾ هزارين ايڪڙ جيڪا زمين جيڪا سروي نمبر آ انهن جا مالڪ موجود هن پر سروي نمبر هنن ڏنا ڪونهن پر ان جڳهه تي انهن بنگلا ۽ اتي جايون ماڻهن کي فٽ ڪري ڊي سي ۽ ملير اٿارٽي جيڪي ڊي ايم سي آ ڊي ايم سي جيڪا آهي ايم ڊي آ اهي سڀ ان ۾ ملوث آهن انهن سڀن جي سنڌي ماڻهن جي هن ڳوٺن کي مسمار ڪرايو آ ۽ ان تي قبضو ڪرايو آ پلس ۾ هنن جيڪا هزارين ايڪڙ زمين جيڪي سروي نمبر آ اتان جا ماڻهو موجود انهن جا سروي نمبر کايا آهن انهن ماڻهن کي انهن هڪ روپئي به انهن جي عيوضي معنيٰ انهن کي نه ڏنو ويو آ ۽ پر باوجود ان جي اڄ زمينون اهي جيڪي سروي نمبر آهن اهي جيڪي ظاهر ٿيون آهن ۽ انهن جي لاء اسان مالڪن سان ملي اڄ سڄو بحريا ٽائون جي پسگردائي ۾ گهمندي جيڪا قادر بخش جيڪو ڪلمتي هيو ان جي زمين هئي ٻين ڪلمتين جون زمينون آهن اهي زمينون سڀ جيڪا هي ڳڙڪائي رهيا آهن ۽ انهن جو ڪو به قانوني جواز ڪونهي اڄ به اهي زمينون انهن جون آهن انهن جي نالي تي آهن اهي مٽيون نه آهن هاڻي سرڪار زور ٻڌي انهن ماڻهن کي اهو لکائڻ جي لاء ڪوشش ڪري هنن جيڪو آهي نقشا ٺاهي.